سبق نمبر 10 واحد جمع. اصل اصول، امر امور، بحر بحور، برج بروج، بیت بیوت، حب حبوب، حد حدود، حرب حروب، حقیقت حقوق، خط خطوط، رسم رسوم، رمز رموز، سطر سطور، شک شکوک، طائر طیور، ظرف ظروف، عرق عروق، عیب عیوب، علم علوم، فتح فتوح، فن فنون، فیض فیوز، قبر قبور، قدیم قدوم، قرن قرون، قلب قلوب، قید قیود، کسر کسور، ملک ملوک، لب لبوب، نجم نجوم، نفس نفوس، نقش نقوش، نقل نقول، وجہ وجوہ، وحش وحوش، برہان براہین، تدبیر تدابیر، ترکیب تراکیب، تصنیف تصانیف، تصویر تصاویر، تفریق تفارق، تفسیر تفاسیر، تفصیل تفاصیل، تقریر تقاریر، تکلیف تکالیف، تاریخ تواریخ، جرثومہ جراثیم، دستور دساتر، دکان دکاکین، ریحان ریاحین، سلطان سلاطین، شیطان شیاطین، قندیل قنادیل،